الحمد لله، الحمد لله وحده، والصلاة والسلام على من لا نبي بعده، اما بعد۔ جی، اے چیز مردم بزاں، علم غیب، اللہ رب العالمین اے چیز قرآن تہا واضح کتگ و فرمائتا۔ اللہ بیان فرمائنی قرآن مجید تہا، قل لا اقول لكم عندي خزائن الله ولا اعلم الغيب۔ اللہ بیان فرمانی، قل، بگوش اے پیغمبر صلی اللہ علیہ وسلم، لا اقول لكم عندي خزائن الله، کہ من نگوشاں کہ منی گورا انت اللہ خزانہ، ولا اعلم الغیب، او نہ من غیب زاناں۔ اے آیات صاف صاف و واضح انت کہ اللہ رب العالمین پیغمبر صلی اللہ علیہ وسلم گوشگا انت، تو وت بگوش، لا اقول لكم عندي خزائن الله، اللہ خزانہ منی دستا نہ۔ دے بازین شعر و شاعری میں ملکا مچی اردو شاعر کہ اے پیغمبر صلی اللہ علیہ وسلم منی جولیا پر بکن و منا بدے۔ اللہ گوشی پیغمبر تو گوں وتی زبان اقرار بکن۔ اللہ زانتا کہ یک دوری کہ مردم ہمیں دعوایا کنا، یعنی پہ مردمانی گمراہ کنگ و رد دیگ واسطہ۔ اللہ قرآن مجید تہا بیان فرمائنگائیں، اے پیغمبر صلی اللہ علیہ وسلم تو وتی زبان بگو کہ ولا اعلم الغیب، من غیب نزاناں۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام کہ غیب نزان، اے دگہ ٹگ و ٹوریں ملا اور دز و بے ایمان، اے کجا علم غیب زانا؟ علم غیب یک خاصیتے کہ آ صرف اللہ رب العالمین واسطہ ایں، بغیر اللہ رب العالمین کس علم غیب نزان۔ اللہ بیان فرمانی، قل لا يعلم من في السماوات والارض الغيب الا الله۔ پدا اللہ بیان فرمانی، قل، بگوش اے پیغمبر صلی اللہ علیہ وسلم، یعنی تو گوں وتی زبان اقرار بکن و بگوش، لا يعلم من في السماوات والارض الغيب الا الله، کہ زمین و آزمانانی تہا بید اللہ کس چیرین نزان۔ علم غیب وتی جاگہا اللہ بیان فرمانی، وما يشعرون ایان یبعثون، اے کہ وفات بوتگاں، توری پیغمبر بباں علیہم الصلوۃ والسلام یا ایدگہ انسان بباں، اے نزاناں کہ ما کدیں چہ قبراں چست کنگ بیں۔ علم غیب وتی جاگہ، شان اے شعور نے۔ اللہ بیان فرمانی، وعنده مفاتح الغیب لا يعلمها الا هو، کہ غیب چابی اللہ رب العالمین دستایاں، بید آہی کسش نزان۔ انچو کہ اللہ بیان فرمانی، پیغمبر صلی اللہ علیہ وسلم بیان فرمائنت کہ غیب چابی پنچاں کہ ہنا کس نزان، اچیاں؟ اللہ بیان فرمانی، ان اللہ عنده علم الساعة، اللہ زان کہ کدیں قیامت بی، دگہ کس نزان۔ جبریل علیہ الصلوۃ والسلام پیغمبر صلی اللہ علیہ وسلم جست کو، کدیں قیامت بی، متى الساعة؟ گوشتی، ما المسؤول عنها بأعلم من السائل۔ یعنی سوال کنوک، ہمائی کہ سوال کنگائے، آہی اچ سوال کنوکا گیشتر علم نی۔ یعنی من نزاناں کہ قیامت کدیں بی، تو ہم نزانے۔ یعنی پیغمبر صلی اللہ علیہ وسلم اگہ علم غیب بوتے، زانتے کہ قیامت کدیں بی، بلے گوشتے من نزاناں۔ ہمیں وڑا اللہ رب العالمین دیما بیان فرمائنی، وینزل الغیث، ہما ہیں کہ ہوراں ایر داں، رحمتیں ہورے عذابے، کس نزان کہ ہور کدیں بی، کجام وقتا کہ رحمتاں یا طوفاناں، ویعلم ما فی الارحام، او زانت ہرچی کہ ماتانی لاپا ہست، بید اللہ کس نزان۔ اے کہ مرچی اگاں ڈاکٹرے چیک کناں گوشی چک بچکے یا جنکے، اے چیزا چہ مراد آیا آ زان کہ اے چک نیک بختے یا بدبختے؟ آیا آ زان کہ اے کرے یا اشکاں؟ آیا اے زان کہ شچ گندی یا کورے؟ آیا آ زان کہ اے منڈے یا سلامتینے؟ شان کس زانت نہ کن بید اللہ رب العالمین۔ ہمیں وڑا اللہ بیان فرمانی، وما تدری نفس ماذا تکسب غدا، ہچ نفس نزان کہ آ باندا چے کن، بانداتیں روچا کجا رو، چے کار کن، اے تمنا چیا، کس زانت نہ کن۔ وما تدری نفس بأی ارض تموت، اور ہچ نزان کہ آ نفسے کہ آئی موت کجام زمین سرا کہ۔ اللہ بیان فرمانی، قل، بگوش اے پیغمبر علیہ الصلوۃ والسلام، لا املک لنفسی نفعا ولا ضرا، کہ من مستر نیاں وتی جندے نپ و تاوانے، الا ما شاء اللہ، بلے ہرچی کہ اللہ بلوٹی۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم وتی نف و نقصے مالک نہیں، علم غیب وتی جاگہائیں۔ بیان فرمانی، ولو کنت اعلم الغیب لاستکثرت من الخیر، اگاں من غیب بزانتیں گڑا من زرتگت بازیں جوانی اور منا نرستگت ہچ وڑیں نوشی۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم علم غیب نزانتا، ان انا الا نذیر و بشیر لقوم یؤمنون، من بس یک مژدہ دیوک و ترسینوکیاں پہ ہما مردمانی واسطہ کہ ایمان کاراں۔ ہمے وڑا ہمے قصہ مشہور انت کہ عائشہ رضی اللہ عنہا وقتی کہ منافقاں تہمت جا، ہاں، منافقاں تہمت جا، تو بہ نعوذ باللہ آہیا بدکاری ہے۔ تو پیغمبر علیہ الصلوۃ والسلام اگاں علم غیب بزانتیں پریشان نہ بو۔ تاں یک ماہی ءَ پیغمبر علیہ الصلوۃ والسلام پریشان ایں۔ حضرت عائشہ رضی اللہ عنہا ءِ پت پریشان، مات پریشان، رسول اللہ صلی اللہ علیہ وسلم غم ءِ تہا ایں۔ اے لوگ ءِ بانک عائشہ رضی اللہ عنہا ءَ تہمت جنگ بوگا ایں۔ ماہی ءَ چہ بعد حضرت عائشہ ءِ برات اللہ ءَ چہ آسمان ءَ نازل کو، نوں رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ زانت۔ اے واضح نص ایں قرآن مجید ءِ کہ غیب ءِ مالک صرف اللہ رب العالمین ایں۔ ہچ نبی و پیغمبر ءَ غیب نہ زانتا اور رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہم غیب نہ زانت۔ ہمے وڑا ہمے سائل ءَ جست کتا کہ آیا رسول اللہ صلی اللہ علیہ وسلم مرچی منی حالت ءَ زان، منی چکانی حالت ءَ زان، منی مات پتانی حالت ءَ زان، بانداتی حالت ءَ زان؟ اے قرآن ءِ آیات درہا ہمے چیز ءِ دلالت ءَ کناں کہ اے غیبی چیزاں اور رسول اللہ صلی اللہ علیہ وسلم علم غیب نہ زانتا۔ اگر یکے گوشی شر، رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ گوشتا قیامت ءِ علامت اشاں، اے علامت ڈنا بنت، بزاں قیامت نزدیک تر بوان ایں، انچ وقت ءَ بعد حالات چون باں؟ آیا اے علم غیب نہ؟ اناں۔ پرچا؟ پرچا کہ اے اللہ رب العالمین ءَ وحی کتگ و پیغمبر ءَ گوشتگ کہ اے وڑ آ وڑ بی، تو رسول اللہ صلی اللہ علیہ وسلم مارا گوشتا، بلے رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ چہ وتی علم ءَ نہ زانتا، یعنی پیغمبر علیہ الصلوۃ والسلام علم غیب نہ زانتا کہ اے قرآن ءِ واضح آیات۔